Alimuz Entertainment. ደግ ይዘ ኮይስ አብ ሐንቲ ባር ኮፊልና ነይራ ሐጂ ሐደ ሰባይ ከምዚ ናይ ኤፕለፕሲ ጸገም ነይሩ ሐምዚ ሐጂ መጽነታ ወይተር ኮፊሉ ኹልተ ሰባት ካባ ኮፊሎም ጾልሖ ሰባሎ አዲ የብላ ምሶም ኮፊሉ ጆኾፊሉ ኹሎም ሶም ታወይተር ተኸሰማዓካ ትብሉ ቢራም ጽለይ ይብላ ወይ ንሰለስተ ኤሚልን ማለት ኢላ ሐምጻ ቢላ ሰለስተ ቢራ ክፍት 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 ተብሎሉ ካላይ ይጽዋዕ ነይ ይብላ ቢራ ብላ ካላይ ይዘ ሰለስተ ቢራ አምጪ አትከፍት ሳልሳ ጊዜ ጽዋዕ ቢራ አምጪልኝ ይባ ሰቲውን ክንደይ ሐሳብ ይሩ ዋ ነጫተ ቢራ ዋ ከመይ ይሩ ነጫተ ቢራ ሰለስተ እንደ ሰቲ ዋ ከምዝ እንዳገበር ካምሽ ሀብየም ክትብለን ወዒል ካላቱ መኸምዚ ተለከኸ ባርሙሎ ክትብየ ማለት ይሎ ሓደ ጊዜ ቋይስ አወራራቲ እንጂ በዚ በዓል ዛላ መሳይ እንጂ ድፋዕና ኣብዝሎ ናይ ጸላይ ከኣብትሎ ጥቃን ጥቃን እዩ ማለት እዩ ሕጂ ጥቃን ጥቃን ከሎ ወደ ስመራ ክርትም ኢሉ ሸጊጉ መፅ ጌታቸው ኢሎ ናይ ኣጋጣሚ ጌታቸው ፀኒዖ ካብቶም ኒያ ማሓራ ሀይ ኢልዎስ ደዓላ ዴኻ ይብሎ ዋ ኣብሪ ኣፈልጠ እንዳ ገለገለ ኢሉ ሕጂ ምስ ወጋሐ ሓደ ነይሩ ንዓስከ ኢልዎ ትግርኛ እዩ ዛረ ሓደስ ካብዞም ናይ ፀላእትና ሲ ጌታቸው ኢሉንስ ሀ ተወልቆስ ደዓላ ዴኻ ኢሉኒ እውይ እዚ ማእሙና ማእሙና ወደ ስመራ ኢልዎ ክትመስ እንዲ ኢልዎ ወደ ስመራ ኢልካ ትፅዋዕ ኢልዎ ህ ክብለካኒ ዳዕላ ቦኻ ትብሉ ኢልዎ ሓራ ኢሉ ምስ መስየት ወደ ስመራ ኢልዎ ተማሓረ ህ ኢልዎ ወደ ስመራ ወደ ስመራ ኢልዎ ጌታቸው ዲኻ ኢልዎ እወ ኢልዎ ዳዕላ ዴኻ ኣባ ኮሎ ቆርጢ ማስክ ኣብ ገዛትና ነራ ሓንቲ ዶናስ ማለት ሓዳሽ ጎቦ እዚያ እንጂ ማዕኮረ ገለመለገለገለ ሽ ኣውፅያ ኣይትፅርኒ ኢላ ታገዛትና ናብዚ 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 ተብላ ንእስከ ኢልያ እንታይ ከዚ ማዕኮር ሒዝ ትርቸግልና እዚ ኳ ኣብ ናይጀርያ ከንፈሪ እንታይ ክንዓና እንታይ ቤት ትገብረና ኢለ ብኣ ተስፋ ቆሊፃ ገዲፋት ሓደ ግዜ ከዚ ኣብኡ ከለና ማለት እዩ ናይ እስር ቤት ሓደ ፀማም ነይሩ ሕጂ ዝፀማ ወላ አንተ ምሰቡ ይሕወስ ይግን እንታይ ይባሃላሉ እንታይ ድረፋሉ ወላ አንተ ይሰምዕ እዚ ተኸቦታ ይብለና ዓይ ንኣስከ ንፀማምዚ ንስኻ ታሕሽ ገለ ግበረሉ ወላ ደርፍስ ብትርድኦ ጌርካ ድረፋ ገለ ብለን ፀገም የለን ናይ የማነ ባርያ ደርፊ ኮስሙ ይዕብሉ ምሸጥ ኸውን ትምዝንጋዕ ጅምር ዝተፀማምካ ኣይሰምዕን እዩ ኣብ ማእኸል ኮፍ ነብሎ ሕጂ ንዓኻ ብዝርድአካ ገይረ ክደርፈልካ ኢለ ናይ የማነ ባርያ ክደርፈልካ ኢለ ተስኦ ማለት እዩ ሰውነት ኢለ ከምዚ ናይ ፀማ ከንፈት ልቀጢኑ ኣካለይ እውን ፍቅሪ ክተኾኒኑ ገፀይ ማዳ ወፂእዎ ማሲኑ ኩሉ ያሓሜኒ እናበለ እንታይ ኮይኑ ዘሓመምኩ ይመስሎ ዘይፈለጠ ጌና ስጋይ ብኣኽ ምስተኸልጠ ምስራኣዮ ልበይ ከምዝሓበጠ ካኣምን እዩ ህወተይ ከምተሸጠ ጨጉራ ንዊሕ ጭራ ፈረስ ንየማን ፀጋም ዝመላለስ ኢለ ናይ የማነ ባርያ ረድ በዚያ ተረድያቶ እንታይ ክብል ፀኒሕ ኢሎሞ ናይ የማነ ባርያ ደርፊ ክደግም ፀኒሕ ኢሉ ተረድያቶ ኮላ ናይ የማነ ባርያ ኣጉሮ ንሓንካስ ኒሮ
እንጂ ዘም ዕውርን ሓንካስ ትኽትንፋስ ዕርኩ ትኽልተ እግሩ እያ ሓንካስ ትኻ ዕውር እያ ይርእኒ ኣታ ዓርከ ኢሎ ኩዕሸር ንፃወት ብሉ ሕራይ ተዕውርታ ኢሎ ኣነ ቦርቲ የለ ኮነልካ ኢሎ ስኻ ትቀላዕለ ኩዕሻ ሒዞም ዚሮም ኣሜዳ ተኽኢሎማ እዚ ታ ሓንካስ ቀልዕሉ ብምንታይ ይቀልዕሉ ብምርኩስ ኢ ንኸይ ብኣፉ ኣሽካ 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 ቡም ኢሉ ተዕውርካ ኦፍ ኣብ ኣቕላ እታ ሒዞም ይኽእሉ ንዓና በልገል ኢሎም ኩዕሾኦም ወዲኦም ይኽእሉ ሕጂ ኣብ መንገዲ ዳኸዱ ክእሉ መኪና ናሪ ገይራ ሓሊፋቶም ኣታ ሃሪሙና ነይሩ ኢልካ ሓንካስ ዋ ወየ ዶኸድኩ ኢሉ ደፋ ግደፋ ተዕውር ታርጋ መዝጊብ ኣለኹ ብግምት መዝጊባ ግደፋ ግደፋ ድሓል ታርጋ መዝጊብ ኣለዎ ኢሉ ቦልግስና ብሓድጎ መሲላ ተኸይ ኣብ ሓደ ዓዲ ካ ሲ ኣብ ገጠር ማለት እዩ ሕጂ ኣብ ገጠር ሓደ ሰብኣይን ሰበይትን ነይሩ ሕጂ ሰብኣይ ምስ ገሸ እታ ሰበይቲ ውሽማ ትእቱ ሕጂ እንታይ ነይሮሞ እንስሳ ከልቢ ከልቢ ብዕራይ ኣድጊ ሕጂ ነቲ ሰብኣይ ክፈትዎ ማዓት እዩ እዚኣ ዋናና ገሸ ከሎስ ውሽማ እትያ ክነግሮ ኢና ብል ደርሆ ሞ ከመይ ጌርና ክነግሮ ድሓን ኣነ ክጅምረልኩም ኢሎ በካ ደድሕረይ ጥራይ ይበሉ ብሎ ድሕሪ ክልተ መዓልቲ እቲዋና መፅእ እቲ ዋንኡ ማለት እዩ ዋና ገዛ መፅእ ገለመለ ቁርሲ ገለመታት ገለ ተቕርበሉ ደርሆ ሕጂ ኣብ ላዕሊ ደይቡ ኣብዛዕሪሩ ኢዎ ከልቢካ ተቕብል ኣቢሉ ማስ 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 ኢሉ ትብዕራይ ካ ኣጋፅባሕ ኣጋፅባሕ ኢሉ ኣረክሸማ ሓደ ግዜ መስምዕ ኢልካ ነርካ ናይቲ እቶም ሰብኣይ መን እዮም ሽሞም እቶም ኣበይ ሽንፍራሓኒ ሽንፍራሓንስ ኣበይ ሽንፍራሓንስ ሕጂ ኣበይ ሽንፍራሓንስ ታሪኽኒያ ሕጂ ብሉጥ ሽም እዩ ዘለዎም ኣበይ ሽንፍራሓንስ ሓደ ግዜ ኣድጊ ክብኪቦም ኣድጊ ብዕራይ ገለ ሒዞም ንዕዳጋን ደቀም ሓደ ክዱ ነይሮም ኣብ መንገዲ እዩ መስዮም እ ምስ መስዮም ኳሕኳሕኳሕ ኣቢሎም ገዛ ሓንቲ ጓል ተኸፍቶ ሕጂ እዛ ጓል ምስ ከፈቶ እዛ ጓል ዩ ዓብ ሰብኣዮም የሕድርኒ ባሃብላ ዓብ ሰብኣይ ከለኹም ኣነ ኣብዚ ክሕድረኩም ሽንፍራሓንስ ዶ ብዕራይ ተሓደረ ምኽሪ ገድፍ ኣነ ተሓደርኩ ምኽሪ ገድፍ ብዕራይ ተሓደረካ ዒባ ገድፍ ጠናሓርግጥ የብላ ክኸይድ ክብል ከሎ ንዕመስከ ኢላቶ ንስኹም ተሓደርኩም ምኽሪ ትገድፉ ብዕራይኩም ተሓደረካ ዒባ ገድፍ እተውበሉ ትብሎ ይኣትዉ ይኣትዉ ድራር ትቕርበሎም ሕጂ ሓደ ቆልዓ ኣብቲ ኣብ ዓራ ደቂስ ነይሩ ንእሸ ቆልዓ ህፃን እዩ እዚ ወዲ ክዲ እብላ እወ ሕጂ ቀደም ናይ ወለድና ማለት እዩ ፈልጡ ወይ ዓበይቲ ወለድና ከይተመርዓዋ ተወሊደን መበለት እየን ዝበሃላ ነይራ ንሳኻ ከይተመርዓወት እያ ወሊዳ እዚ ወደይ ሲ ከምዚ ኢለ ወሊደ ዮ ሕጂ ምረታን ሰበነን ተባኢሶም ሕጂ ሓደ ምኽሪ ክትሕግዙ ኒኢኹም እዚ ቆልዓ ከ ሕጂ ከመይ መሲልካ ናይ ቀደም ክልተ ዓዲ ተተባኢሶም ሰብ ተሞይትዎም ጋር ነቲ ቆልዓ እዮም ዝኸፍሎ ወዲ መበለት ስለ ዝኾነ ኣይተመርዓወትን ረዲኸን ሕጂ እዚ ወደይ ሲ ምረታን ሰበነን ተባኢሶም ኣብ መንጎም ከዓ ሰብ ሞይትዎም እዚ ቆልዓ ከ ክኸፍልዎ ደልዮም ከም ጋር መን ሽሙ ዝወደኸ ማንታይ ንሓን ፀገም የለን መዓሲት ባይቶ ንሰንበት ኣነ ከምዛ ዘይፈለጡ ኢልዋ ስልምቲ መቕለ ጌራ በዛ መንገዲ ክሓልፍ ኢልዋ ኣበይ ሽንፍራሓንስ ዓበኣ ድኢኹም ኣላጉሱና ኢልኪ ከምዛ ዘይበልኩ ኸ ኣንስቲ ሒዝኪ ኡ ይበል ኢልዋ ዳሕር ኣነ ካብ በቕለይ ምስ ወረድኩ ኣብኣ ደሎ ጭቃ ዓዲ ወሪዱ ክበኒ እታ ስልጣን ኣነ ከዓ ክፈርደኪ የብላ ፀገም የለን ኢላ ሓዲሮም ንጎተፋንዎም ከምታ ድበለቶም ሰንበት በቕሊ ገይሮም በታ ስልምቲ በቕሊ ገይሮም ብኣ ሓልፉ ኣበይ ሽንፍራሓንስ ሰብ ኣኪባ ፅኒሕ ዓበኣ ድኢኹም ኣላጉሱና ኢላ ከምታ ድበላ ኡይ ትብል ሕራይ እስከ ኢሉ ውርድ ኢለ ካብ በቕሉ እንታይ እዮም ሰማዕኩም እንታይ ጉዳይኩም ገለገለ ቀልጥፉና መገዲ ኣለና ምረታን ሰበነን ተባኢሶም ምረታ ቀተልቲ ሰበነ ተቀተልቲ ሕጂ ነዚ ቆልዓ ከ ጋር ክንቦ ደሊና መን ይሽሙ እዚ ቆልዓ ማንታይ ምረታ ቀተልቲ ሰበነ ተቀተልቲ እሶም ብፅጋቦም ዝገብርዎ ንማንታይ ደኣ እሞ ኣብ ምንተ ምንታይ ኢሎም ሰብ ፈሪድዋ ረድያ ሓደ ግዜ ካ ሰብኣይ እንታይ ይገብር መሲ ኢልካ ከምዚ እታ ሽሙ ዓብዓዲ ይቁፅር ኣብቲ ዓዲ ኩሉ ሓደ ነይሩ ሃብታም ሰብኣይ ሃብታም ሰብኣይ ነይሩ ንህቢ ገለ ዘለዎ ሕጂ ናብኡ ምስ ከደ ንማዕርሃበኒ ክብሎ ይኽእል ደስ ኢልዎት ሰብኣይ ማዕር ክትበኒ ብሎ ዋይ ኣበይ ሽንፍራሓንስ ንህቢ ምስ ወፈረ ኢኹም መፂኢኹም ብሎ ኣታ ዓንጓር ንህቢ ተወፈረ ሞ ማዕር ወፊሩ ድዩ
نراخب ينا ترجع قديفو قيد بزيا نسبيتو سباي حاجه مش نهبي وانا نهبي تكون كازوتا نبقى لبوتا قطوزو يا حركه نبقى لبوتا سباي نهو هو عايز طريفنا طلع عدته سبيت غير ابكم زعده في السبيت لاتو ابكم زغم شو مالاتو ابكم يباس هذا كنت قبل بين شو تمشي يا بي شمر علي كنت قبل سبيت يشون سمعت فتحنا تقول رمي عجل تفتح عدقون كاش ما قل أكيب كا قل ولا عجل قانون دين شما قل أكيب كا قلين يوم شما قل لي إكب ميس قل ما نقل طيرو أبي شن فرح نسوع هو خارك النبي وما تقول لغي خمزي لغ فاتح لي أنا هراي نعثر خبر تاول بس هذا اللي تغات عريقة تستهيت قبل الليلو أربعة تجروا ويني ما أعرف كل زي قال أتي له كا كله قبل الكيلو هراي تحسبي تتمت هيت أجمكي أنا لا أمهم قوة سوالني يعني لو مني مسبات تم دائما مسبات يا معلي لو مني أنا غاق فاتح مزا أيضا لي ودائما كي سبتت ألم هكا غيروا ودائما أني دائما كو سبتت ألم من الحرارة يكبر با أتعرقوا قديم وانا هو قال لي موان سبا خبرني بوشت نقولنا من المسيطة أبي فرح نسجن معسي ميرو كلم هني أبعث شمونتي أبي أبي نكفل زمن يرو بزي انا ثم على اللي سمعوا على عبد سباي اللي قال لي بزي هي بعد دك ام حره خباب دك ام حره هو تاع تي بعده مين جوكرين سباي هو جوكرين سباي جوكر سباي فلوتي ولا ام ساي قصرو نيرو امتي مش قال حره هم زين ام نغصب هو امور قصرو سبات من نيرو مغر نيرو هجي ابيشن فرانسي تاريخنيا سباي غير قال لك هذا اللي نيشتي قالو هيدا عندي قابلو هيدا عندي حنتو قال استمال تلاليا حجي تليفونه هي باتني شيمكي تقولك حدا شد شي غيزه زيرو يلاتني شتا يا قبل هيدا زي ما شي ما يلي ميلون يا شي ما يلي ها ميلون درا ديات قال ها حدا شد شي غيزه زيرو يلاتني ميلون شي ما زي درا ديات جانا غمز قبالني تاشين قال حدا شد شي غيزه زيرو مسبلتني تواتيلا نزع عركي تواع عبي لهم يعني زيها ميليون إشي ما يبين ليه تفوت حق قد لا تيرو أمان هو تعالى بس عاونا حتى رأينا ميليون ولا ما عشان حوا حدا شدش تيجي زيرو حدا شدش تيجي زيرو إلى أدنى تواتر اللي عليه أسمعت بصوتي عرق اللي دروس وصنع لي سرع كنت فتش شيء أسمعت بصور كل شيء يتخذ حدا يزيس قدام ويزوري أبتعلم نيرمس نامو تخلو حدا يدر هذا تعلمي من يدر في دول اليوم فريم تعمري فريم تعمري اليوم فريم تعمري فادس مسايلو اها اصل فريم تعمري يدر زول نعم اه ترى فريم تعمري تبعت له خاصي اه فادس مسايلو صافي فريم تعمري تبعت له فادس مسايلو نجي غدا ما يزور يدر في تدري في اليوم يعني تفلت يا اخي ولا قال لي ما قد ما يزور يا اخي ايوه نجي قد ما يزور يا تايب بالي رمي سيلكا خلو خلو قد ما يزور يا زفتوتي نفسو تبغيسو حراموناتني سو يشور شورو كم حسو مرقوتو نابر آتيهم كي كفلوتو سانيا مسمتو شعيا دنقوتو نقاسو ودي تزول للي برسنال نايزا قانتا وقامو خونا لي بعد يرغل مريدو عجا ناسكا ها؟ يا جديد يا حرامي مقدمة جدا يا هذا كيز مشي لهم خالي هاو على ما ينير هنش تقول هذا توا صباح ما عادي هاي ولا ولا لس نعيا غير عارين هاي لس أيقو ترى تندو كنجرة هاي ولا لس تا تقول لس يس زايني اللي هذا رجع سمع أول لا تقول زايني هاي ولا أول أيقو ترى هاي لقيمه
حيل البلالوس قترت ولاس يس اسمع شان نازل على غدنا على لنا يقولنا هاتوامي على لنا يقولنا انا معك انا يفرا على لنا ابسل على الاوان كنا قدم سبعتي حال ذكر لا قدم لك اسمرا انا قدمت مهارو كابتن دا شاو خفيلو زعلتي اب غدنا خفيلو زعل البزح نيرو هو ا عادي خمس قصب سب خمس اب غدنا زعلت قوم نغير زيبل يزمسنو بغاندا تاكن حبيتي على اساسات ينزل على حبيتي زيت زيت فلطوم زانتا تاع زيت فلطوم تاريخ صبر زينه غير تاريخ حسن صبر زينه هو غدنا زي سمعنا صبر زينه صبر زينه عاجل انت يا هنا صبر زينه صبر زينه يقولون على المره يتعون اجت انا عاد سنه الاخوين لازم ان شاء الله كانت غزيه سنه زلوتي نرخص لنا فالت وقت على الحاجه اللي قالوا زح غزي تترخوا له كل غزي غدنا نذا غدنا زي ازي رخوا سبات الله نذا غدنا لطويل كعلا معازنا فاصل الله ورا بزهونه قطعه مش عليك بزهونه قطعه حديو بخاله خاله غداه دي قال لك كرهو يمكن تموت تموت لو مودي قلت له غدنا على المعرض سي انا غاسارك يوه سلام يا قدام ودس مرا يركم يا دبا هو هو قدام ودس مرا قدام حطين ايركم سلام يا انا انا حراش كده اترخو هو قدام حطين انا حراش تنحك قدام ودس مرا قام مدبر تنحك سلام يا انا مدبر انا حراش مدبر هو قدام حطين انا حراش تنحك هو قدام سبك قام مدبر ترخو انا يقول لي طعمي طلعني طعمي مننه اجي حدا غزه تايكبر مسيلك على سبعينير بكا بي هو تايدني بتعمي بكا بعرا يطفيو كل ذا غوبو يدخون تبع بعرا يطفيو اتا ميكيلا بو اذا بعرا يسترغيبه فرقيتي بشطكو مو بقى خبك يا ولد حيت انا حنا بكل سماعه ترغيبه بعرا تتعيسو ترغو تاغر تايكبر علني نو كيدو كبرخه هبا يامتي أبشروا أسيروا لنا تبعرا نعلاك أخبكي بوور أخبكي بوور أيها هنا الكيا زبعرا زبعرا عسر تشح نونو أيها هنا الكيا زبعرا زبعرا يعني كرشي زهب عسر تشح واع أنت أيها كم يواقوم زهب عسر تشح زبعرا كرشي كيف هتو نتبعرا يقولوا نزي أمو نتهبا نتغلي فتي حمد ريوم املاغ ابو يا تحزن لي كرشي ايش تي عام سنه سبعين سبيت نيرو اجزم سبعين سبيت تبايزو مستباسو بقى يلوم اذا جزا اكلت نكبره عراتنا تي ابزيا ناتك خابزيا ما غارجا غيرنا نشفنا بحال حراينو قلت وراي دبينم لك يسمع راح انت جزا خلص ما غارجا غيرو اي زارو اي يقول تما غيلو ما اجي سباي بقى حربيت واخرق عدل تردي غن كنكا كم زبعلو تغيدوا كم زدا حسروا غنو سمعي اجي مشات اسمع امبون وسقدس لا تصلي يقول تاعي اتا املا خبو كم قال غير كان زاس بيت زياس لي تتعرقن اتا جبريل ابو قال سمعت وسبيتي مشات مزدقز اتا جبريل فون ونا دي اتوني اتا جبريل فون ونا دي اتوني انا بلا ساعه يا بعدين غير اه بعدين غير انت قبل الفنون انا زادياتو دبي هم دبا زنا كرونكا بلحتي حجي نتيرن انداتو خبا عليك انا ولا دايف اه اللي عاود زفتر انه سرعنا خلنا غدا سلام ابو تباني راتاتوس اما انت عادي انا غنيرا اجيت ما شمالو ابو غن سلام ابو دم تحبالو يقول تبع عدس فولت وين هجي هذا ما عطي تبقيسنا سب مليا اخفي اليوم قلنا من داخلنا خلنا نشتي او خبر اقول لك اوتسا هذا سبع يمت او يعدو بتري يزلو له جو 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 بلو بلو تي لامي راقوي جو جو اتا سبع يتعون قايل يوم بفني سراح تغل كيلا سلام هاي تبع عدس عدنا لي فولتن لا بيقري فاتنا تغي لا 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 سلام هاي تبع عدس عدنا لي فولتن لا بيقري فاتنا تغي فهمنا شكتنا هالنازي مسكف ما عادين شي غمز سب مش عنده سرعه يكون سرعه يكون انت مسكف مش عنده سنه امره سب غمز فتك على غير جلس سامي اللي بانيرو عرك اسك فحم فحم بلول وا تسكي بزغا اي بل لا شيخ صغير هو لا شيخ زي يا يرو قال لي شكت انت صاحب وا من بلا قوم لا تبان 4 انقول خيدنا كيف بلنا
ጥምት ጥምት አቢለ ሰብ ሰብ ድባል ይለ አብዚ ያቀርወተላለን ይ ፋህም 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 ብለውስ ከልተ ቆላ ታብካ ሽለ ዘኛ ማዕኮርካት ለሐም ወደ ኸልቢ ይሁን አስከታሚ ጋር አይደዛሩ ጎል ጽሟሪ ለላ ለምዚላ ድንገ ማዕኮርካት ለሐም ወደ ኸልቢ ሰቢዳ አይደዛሩ ሸደት ይለዋ ሚስትሮ ጋር ግዘ ሚስትሮ ጋስኳት ፈልጥ ይካለ ይትፈልጥያ ሰባይዚ ይወል ማራዩ ሱ ቀለም ክፈቱ ማዕት ሰባይ ቀለም ግብረላ ደነዚ ይግብረላ ወስኸላ ወስኸላ ድገማ ወስኸላ ተራኽ ወቀለም ሐሙሽ ቅርሽ ከፊል ምስ ዳርጋ ተወዲ አኔ 10 ሐሙሽ ቅርሽ ቀለም ተኸለይት ይምጻ ግብረላ ይግኝ ጌረላ ግብረላ እጂ አላል ከምብረ ይለ አብካለ አላል አዲው ወዲ ላቺ አሲረ ለዚያ ይግወር ኩላን ቁሩ ዝወደ ይሉ ሀ ዚያ በይና አላ ይሉ ወአቦ ዚያ ዚያ ደቀለም ወሲላላ قلت سي مستر يوم صاحي رم ابزعتي دقه خيره سويزاتي اجي اب سويز كل تمنى بابور حد شو بابور تسقي لهم ناخذ قلهم كل سبت ايزار انجلش ايزار تعدي يوم انجلش يوم زارو انجلش زارو تيم قلت يوم ايرترا وين انت ايزارو لو تغرينيا اتا اركا يلو ها زوم تعدس نعم يوم لنا غير مسلو مو تغبر يلو ولا خمز ملحسنا عتيف ناس تغرينيا خلو سي ملحسنا عتيفنا نزارب يلو كزارب كان يملس ليلو مال مهار منير يلو بورد كامبر دايلو لو تمال مهار منير داي كبرالو ملحس عتيف خزارب كيلو تمال مهار منير قبل كاني برد كامبر تبلني يلو اجي نعصفا نريا تمال مهار منير يلو بورد كامبر تمال بولايش بيسم نيرو ميلو مسوتروم كامبر اجي نعم بالله ليه ما تعزني